جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ اور میں تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا خادم رضوان حسین۔ اور ناظرین، پروگرام جھوک دے رنگ گھن کے حاضر خدمت ہاں۔ اور جھوک دے رنگ پروگرام دے وچ لوگ اکثر سرائیکی وسیب دے حوالے دے نال ایہہ گالھ کریندے نیں کہ سرائیکی وسیب دا آخری بارڈر، لیکن نہیں، میں آہداں کہ سرائیکی وسیب دا سرا، ٹانک، ساڈی جند، ساڈی جان، بلکہ سرائیکی وسیب دے جیویں ہر چیز دے ہک بازو ہوندے نیں، اور اساں ایہہ سمجھدے سے کہ ٹانک جیہڑا علاقہ ہے، اوہ ساڈے سرائیکی وسیب دا، صوبہ سرائیکستان دے بازو ہن۔ اور ٹانک توں ساڈے نال اج مہمان موجود ہن جناب محمد رمضان شوری صاحب، جیہڑے کہ سرائیکی اتحاد دے سربراہ ہن۔ اساں سب توں پہلے تے انہاں دے تھورائت سے، انہاں دیاں محبتاں دا بے حد شکریہ کہ جھوک دے سٹوڈیو چ موجود ہن۔ انہاں نال ناظرین گفتگو کریسوں، انہاں کول جانسوں کہ سرائیکی حوالے دے نال اتھاں جیہڑے اتحاد نال اور سرائیکی حوالے نال جیہڑا کم کریندے پئے ہن، اوہ کیسا ویندا پئے۔ اور اوں توں بعد جھوک سٹوڈیو دے وچ موجود ہن، جھوک دے بارے چ وی انہاں نال گفتگو تھیسی، سرائیکی قوم دے بارے چ وی انہاں نال گفتگو تھیسی۔ لیکن گفتگو شروع کرن توں پہلے میں اپنی عادت دے مطابق ہک شعر ضرور پڑھدا ہوناں، اور ایہہ شعر میرے کافی سارے دوستاں کوں بڑا پسند ہے کہ گالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ڈیکھیں۔ گالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ڈیکھیں، ایہہ نہ سمجھیں کہ میری منزل کوں زمانے لگسن۔ تے ناظرین، گفتگو کریندے سے رمضان بھائی دے نال، انہاں کول جاندے سے ٹانک دے حالات اور سرائیکی حوالے نال ایہہ کیویں کم کریندے پئے ہن، انہاں کوں کیہڑی کیہڑی مشکلات دا سامنا ہے اور ٹانک دے جیہڑے لوگ ہن، اوہ صوبہ سرائیکستان دے حوالے نال کتنی کُ جدوجہد کریندے پئے ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ رمضان بھائی، سب توں پہلے تاں اساں تہاڈے تھورائت سے، تہاڈیاں محبتاں دا بے حد شکریہ کہ تساں اپنے قیمتی وقت وچوں ٹائم دتا، اور یقین منو کہ میرے کوں بڑی ساری خوشی تھئی ہے کہ تساں ایہہ ٹائم جھوک دے لائیو سٹوڈیو وچ موجود ہیوے۔ سب توں پہلے تاں میں بابائے سرائیکی جناب احمد نواز سومرو صاحب دا بہت مشکور ہاں۔ جھوک ٹی وی دے جناب میرے جیہڑے سامنے بیٹھے ہن، رضوان حسین قلندری صاحب، میں تہاڈا بہت مشکور ہاں۔ اساڈے سرائیکی دے مان شاعر جناب زاہد صاحب دا بہت مشکور ہاں۔ تے سارے بھراواں دا مشکور ہاں کہ اج تساں ساکوں عزت دتی ہے تے ایں جاہ تے ساکوں باہون دا موقع دتا نے تے اپنی قوم نال الاون دا موقع دتا نے۔ اساں تہاڈے بہت مشکور ہاں جی۔ رمضان بھائی، گالھ ہے کہ جھوک ٹی وی سرائیکی وسیب the channel ہے، بلکہ سرائیکی وسیب دے وچ وسن والے جتنے وی وسیب زادے ہن، ایہہ تمام وسیب زادیاں the channel ہے۔ اور ساڈی کوشش ہوندی ہے کہ جیہڑے خالصتاً ساڈی قوم واسطے، ساڈے خطے واسطے، ساڈے صوبے سرائیکستان واسطے جدوجہد کریندے پئے ہن لوگ۔ سب توں پہلے تاں میں تہاکوں مبارکباد پیش کرینا کہ تساں سرائیکی وسیب دے سرے تے، یعنی شروعات، لوگ تے ایکوں اینڈ گندن، لیکن میں شروعات گنداں کہ سرائیکی صوبے دی جتھوں خوشبو چلدی ہے، تساں اتھاں راہندے وے ٹانک دے وچ۔ اور اچھا، ٹانک دے وچ کیونکہ اتھاں پختون لوگ وی راہندے ہن، اوہ وی ساڈے بھرا ہن پٹھان وی، لیکن سرائیکی حوالے دے نال تہاکوں کیہڑی کیہڑی مشکلات دا سامنا ہے؟ اور تساں ایہہ جیہڑی اتحاد دے اتے، سرائیکی اتحاد دے اتے تساں ایہہ جیہڑی تنظیم سازی کریندے پئے وے، ایہہ تساں کیویں تہاڈے خیال دے وچ آئی، کیویں تساں سوچی؟ میں لوکل گورنمنٹ دا ملازم ہم جی۔ تے ہک دیہاڑ ساڈے دفتر ٹی ایم اے دے وچ ٹینڈر تھیندے پئے ہن۔ ایہہ گالھ میں اپنے جلساں چ کیتی ہے تے ہر جاہ تے دوستاں کوں ڈسینداں کہ تقریباً 150 آدمی ہے، ٹھیکیدار ہن، کوئی ترقیاتی کم دے ٹینڈر تھیندے پئے ہن۔ تے اتھاں ساڈے سرائیکی دے ڈو ٹھیکیدار بیٹھے ہن، ہک رشید منگلا آف گرہ حیات، ٹانک دے ہک دیہات ہے، دوجا رفیق ارائیں آف گرہ مٹھو۔ ایہہ ڈو بندے بیٹھے ہن۔ اور میں T M O, T O آئی اساں بیٹھے ہاسے تے ساڈے سامنے تقریباً 150 ٹھیکیدار بیٹھا ہئی۔ اوہ آپس وچ الیندے ہن، کھلدے ہن، مختلف ٹھیکاں تے لگے پئے ہن کہ ایہہ ٹھیکہ توں چیسیں، ایہہ ٹھیکہ توں چیسیں، لیکن میری نظر انہاں ڈو سرائیکیاں تے آئی۔ واہ واہ۔ اوہ ڈو سرائیکی اتنے چھاڑے بیٹھے ہن، اتنے خاموش بیٹھے ہن، اتنے دبکے بیٹھے ہن کہ میں پورا گھنٹہ 1.5 گھنٹہ انہاں کوں ڈیکھ کے تے سوچیندا رہیاں کہ یا اللہ، ایہہ تاں ٹانک ساڈا وطن ہے۔ ٹھیک ہے، اج ساراں دا وطن ہے، اتھاں جتنیاں قوماں رہندین، سارے اساں بھرا ہیں، قوماں ہوندی شناخت واسطے ہن، لیکن اساں اتھوں دے مقامی ہیں، اساں اتھوں دے اصل باشندے ہیں، اور اج ساڈا ایہہ حال ہے کہ اساں اپنے وطن ہی ہک مسافر والی زندگی گزریندے پئے ہیں۔ تے اوہ ڈو سرائیکی جیہڑے اتنے خاموش بیٹھے ہن، اوہ اتنی جرات نہیں کریندے کہ جیویں بئے الیندے پئے ہن، بئے گالیاں کریندے پئے ہن، کھلدے پئے ہن، لڑدے پئے ہن۔ بس انہاں کوں ڈیکھ کے ہک عجیب احساس تھئے کہ یا اللہ، اساں کوں وی آزادی ڈے چا، یا اللہ، ساڈی قوم کوں جرات ڈے چا۔ یعنی انہاں ڈو ٹھیکیداراں کوں ڈیکھ کے تہاکوں بڑی مظلومیت نظر آئی ہوسی کہ یار، ایہہ مظلوم بندے بیٹھے نیں کہ جتھاں انہاں دے چہرے دے اتے مسکراہٹ کائنی، یعنی جیویں لگدا ہے کہ اساں کہیں دے غلامی دی زندگی گزریندے پئے ہیں۔ کہیں قید وچ بیٹھے ہیں۔ بالکل جی، ایہو میکوں لگا ہے۔ تے اوندے بعد سر اساں وت میں تے میرے دوستاں مل کے 2016 دے وچ میں جاب کولوں ریزائن کیتا۔ ایہہ گالھ تے ڈو ترے بئے واقعات ہن، جے واقعات بنیاد بنن۔ تاں میں جاب چھوڑ کے اساں 2016 سرائیکی اتحاد دی بنیاد رکھی۔ اساں او کیوں بنیاد رکھی، میں تہاکوں تھوڑا جیہا ڈساونا چاہنا۔ بالکل ڈسیسو۔ ٹانک وچ مختلف قوماں رہندیاں ہن جی۔ میں جیویں پہلے آکھے کہ الحمدللہ سارے کلمے دے مسلمان ہیں، سارے بھرا ہیں، قوم ہن صرف شناخت واسطے۔ جی۔ ٹانک وچ اساں سرائیکی رہندے ہیں، ہک وڈی قوت، وڈی تعداد وچ سرائیکی رہندے ہیں، وڈی قوم ہے ٹانک وچ۔ ایندے علاوہ ڈوجھی وڈی قوم بھٹنی ہے، او رہندے ہن۔ تریجھی وڈی قوم کنڈی ہے، او رہندے ہن۔ ایندے علاوہ مسعود، برکی، گنڈاپور، مروت تے مختلف بیاں قوماں رہندے ہن۔ لیکن سب توں غریب، سب توں پسماندہ قوم جیہڑی او سرائیکی ہے۔ ٹانک اساڈے ڈسٹرکٹ ٹانک the head quarter ہے، ٹانک سٹی۔ جیہڑا بندہ ٹانک ویندا ہے تے او ڈیکھدا ہے کہ ٹانک جیہڑے لوگ دیہاڑی واسطے ویندے ہن، اگر بازار دے ہک پوائنٹ تے سویرے جمع ہوندے ہن، تاں اگر او 100 مزدور بندہ کھڑا ہے تاں اوندے وچ تقریباً 98 ساڈا سرائیکی ہوندا ہے۔ اچھا۔ ٹانک سٹی دے وچ جتنے وی کھرکا ریڑھیاں چلاون والے لوگ ہن، او سارے دے سارے ساڈے سرائیکی ہن۔ ٹانک وچ اگر کارخانے وچ کوئی کم کریندا مزدور مستری، تاں سارے ساڈے سرائیکی ہن۔ ٹانک وچ اگر کوئی گوہے وچیندا ودے تاں سارے ساڈے سرائیکی ہن۔ ٹانک وچ اگر کوئی لکڑیاں وچیندا ودے تاں سارے ساڈے سرائیکی ہن۔ اساں اتھے غلامی دی زندگی گزریندے پئے ہاسے، غربت دی چکی دے وچ پسدے پئے ہاسے۔ اساڈی اتھاں شناخت کو نہیں، اساڈی اتھاں پہچان کو نہیں۔ یقین منو کہ جس ٹائم اساں ڈی خان وچ آندے ہاسے، ڈی خان وچ بہت زیادہ سرائیکی ہن، وڈی تعداد وچ سرائیکی ہن۔ اساڈے 40 منٹ دا سفر ہے ٹانک کول ڈی خان۔ لیکن ساڈی اے غلامی والی زندگی ہے، چونکہ اساں دبکے ہوئے ہاسے، نہ سیاست وچ آندے ہاسے، نہ کاروبار وچ آندے ہاسے۔ تاں یقین منو، ملتان تاں بہوں پرے پیا ہے۔ اساں کوں ڈی خان دے سرائیکی کوئی پتہ کونی جو ٹانک وچ سرائیکی رہندے ہن۔ جس ٹائم اساں ڈی خان وچ آندے ہاسے، اساں نال سرائیکی بھرا اردو بولیندے ہن۔ او اے سمجھیندے ہن کہ ٹانک وچ سارے پٹھان رہندے ہن۔ تاں اے ہک زندگی ہے ساڈی۔ تاں اے درد گھن کے اساں اٹھے کہ یار، اے تے ہک عجیب زندگی ہے۔ اپنے وطن وچ مسافر بن کے جیندے پئے ہیں، اپنے وطن وچ اتنا ڈرے ہوئے ہیں کہ اساں اچی آواز وچ اپنی زبان نہ ہلا سکدے۔ تاں اساں چند دوستاں مل کے سرائیکی اتحاد ٹانک دی بنیاد رکھی۔ اساں ٹانک وچ سرائیکی ریلیاں کڈھیاں، اساں ٹانک وچ سرائیکی دے جھنڈے لہرائے، اساں ٹانک وچ جلسے کیتے، اساں ٹانک وچ الیکشن لڑا، اور اساں سرائیکیاں کوں اے پیغام ڈتا کہ اٹھو بھراؤ، تساں اپنے وطن وچ کیوں مسافراں والی زندگی گزریندے پئے ہو؟ اپنے وطن وچ کیوں ڈر ڈر کے زندگی گزریندے پئے ہو؟ آؤ اکٹھے تھیوں، آؤ ہک بئے دا سہارا بنوں، آؤ ہک بئے دی طاقت بنوں، آؤ پہچان اساڈی تھیوے۔ اساکوں نالے آلے 40 منٹ دے سفر آلے ڈی خان دے سرائیکی کوں اے پتہ کونی کہ ٹانک سرائیکی رہندے ہن۔ تاں اے درد گھن کے اساں سرائیکی اتحاد دی بنیاد رکھی۔ اج الحمدللہ ٹانک وچ سرائیکی اتحاد دی قوت ہے۔ اج کول 4-5 سال پہلے کوئی پتہ کونی جو ٹانک وچ سرائیکی رہندے یا نہیں رہندے، لیکن انہاں دوستاں دی محنت ہے جیہڑے میرے نال ڈینہہ رات ہک کیتے ودن۔ بہت سارے دوست ہن، میں ناں اگر چاواں تاں شاید کجھ رہ ویسن تاں او محسوس کریسن۔ او جیہڑا ساڈا سرائیکی اتحاد دی گلدستہ ہے اور سرائیکی اتحاد دے جتنے وی سارے دوست ہن، او سارے اوندے پھل ہن۔ تاں میں کیہڑے کیہڑے پھل دا ناں چاواں؟ ساراں دی قربانی ہن، ساراں دی محنت ہے۔ الحمدللہ ٹانک وچ اج ساکوں شناخت مل گئی ہے، ٹانک وچ اج ساکوں پہچان مل گئی ہے اور ٹانک وچ اج ساکوں سیاسی قوت مل گئی ہے جی۔ میں چار سوال ایویں چھوٹے چھوٹے تہاڈے نال کریساں، کیونکہ میں تھوڑی جی، ماشاءاللہ، سب توں پہلے تے میں تہاکوں مبارکباد ڈیساں کہ تساں ٹانک دے وچ الیکشن لڑا سرائیکی حوالے دے نال، اور ماشاءاللہ تساں اچھی لیڈ گھدی۔ اور اوں توں بعد جنہاں تساں سرائیکی دی گال کریندے پئے آوے، سرائیکی قوم دی گال کریندے پئے آوے، سرائیکی خطے دی گال کریندے پئے آوے، سرائیکی خطہ ہک واحد او خطہ ہے کہ پاکستان بنن توں گھن کے اج تک سوائے قربانیاں توں علاوہ اساں کجھ نہیں ڈتا، جبکہ ملک پاکستان دا نام ڈیون والے وی سرائیکی ہن اور ایں ملک پاکستان دی خاطر بڑی ساری جدوجہد سرائیکی نے کیتی۔ سوال میں کریساں کہ اتھاں ایں ٹائم جیہڑا ہے صوبہ سرائیکستان دی جیہڑی مطلب جدوجہد ہے، او کیسی ویندی پئی ہے؟ دیکھو جی، پاکستان وچ جتھاں وی سرائیکی رہندا ہے، اساں ہک جسم دی مانند ہیں۔ جیئں جسم وچ مختلف اعضاء ہوندن، ٹانک ڈی خان کول گھن کے تے ملتان، مظفرگڑھ، بہاولپور، سارے سرائیکی اساں ہک لڑی چ ہیں۔ جیئں تسبیح دے دانے ہوندن، اے سرائیکی خطہ ہک تسبیح ہے تے اساں اوندے دانے ہیں۔ اساں انج نہیں، اساں علیحدہ نہیں، اساڈیاں سوچاں، اساڈی زبان، اساڈے رسم و رواج، سب کجھ ہک ہن جی۔ یعنی اساں اے آکھ سکدے ہیں کہ اساں کلھے نہیں، اساں رلے ہیں۔ بالکل رلے ہیں جی۔ اساں سرائیکی صوبہ منگدے ہیں اور او صوبہ منگدے ہیں کہ جیندے وچ ٹانک شامل ہووے، جیندے وچ ڈیرہ اسماعیل خان شامل ہووے، جیندے وچ بھکر شامل ہووے، جیندے وچ میانوالی شامل ہووے، جیندے وچ ملتان شامل ہووے، جیندے وچ مظفر گڑھ شامل ہووے، جیندے وچ ڈیرہ غازی خان شامل ہووے، جیندے وچ بہاولپور شامل ہووے۔ اساں جنوبی پنجاب کوں قبول نہیں کریندے جی۔ ڈیکھو سر، پاکستان وچ ساری قوماں کوں شناخت ملی ہے۔ سندھی بھراواں کوں شناخت ملی ہے کہ او صوبہ سندھ ہے، پنجابی بھراواں کوں شناخت ملی کہ او صوبہ پنجاب ہے، بلوچستان دے بھراواں کوں شناخت ملی ہے، بلوچاں کوں، کہ او صوبہ بلوچستان ہے، پٹھان بھراواں کوں شناخت ملی کہ او خیبر پختونخوا ہے۔ تاں وت اساکوں کیوں نہیں شناخت ڈیندے؟ کیوں ساڈا ناں، اساکوں جنوبی پنجاب تے اساکوں ولتیندن؟ اساکوں جنوبی پنجاب نہیں چاہیدا، اساکوں اپنی شناخت چاہیدی ہے، اساکوں اپنی پہچان چاہیدی ہے، جیڑھا لفظ صرف ہووے کہ صوبہ سرائیکستان۔ ملتان شریف ساڈے سرائیکی وسیب دا دل ہے۔ بے شک۔ ملتان شریف سرائیکی وسیب دا مرکز ہے۔ جی۔ اور یقیناً جن تساں ملتان آندے وے، جی ہاں۔ تہاکوں اتھاں آ کے کیسا فیل تھیندا ہے؟ مطلب اتھوں دی محبت، اتھوں دا بھائی چارہ، کیا اتھاں آ کے تہاکوں، مطلب میں تہاڈے کول جاننا چاہساں کہ ملتان شریف دے تہاکوں کتنی کُ اپنائیت ملدی ہے؟ سر، اے تاں ایویں ہے جیویں ہک بھرا اپنے دوجے بھرا دے گھر ویندا ہے نا، ہائے ہائے ہائے۔ تو اے نہیں آہدا جو میں غیر دے گھر آ گیا۔ اساں تاں اپنے بھراواں دے گھر آندے ہیں، اساں تاں اپنے خطے چ آندے ہیں، اساں تاں اپنی زبان دے لوکاں چ آندے ہیں۔ اساں تے محسوس نہ کریندے جو اساں پردیس وچ ودے ہیں۔ ٹانک وی ساڈا وطن ہے تے ملتان وی ساڈا وطن ہے۔ ہکا زبان، ہکا رسم و رواج۔ اساکوں جیڑھی اتھاں آ کے محبت ملدی ہے، یقین منو کہ اساکوں اے محسوس نہیں تھیندا کہ اساں کوئی پردیس وچ آئے ودے ہیں۔ اساں تے اے سمجھیندے کہ ساڈا اپنا وطن ہے، ساڈے اپنے بھرا ہن۔ اساں تاں ملتان دے لوکاں کوں سلام پیش کریندے ہیں۔ اے ساڈا ہیڈ کوارٹر ہے، اے ساڈا دارالخلافہ ہے سرائیکی صوبے دا جی۔ میں ہن گال اے کریساں کہ ایں ٹائم جھوک ٹی وی دے لائیو سٹوڈیو وچ تساں موجود ہوے۔ جھوک ٹی وی وسیب دی آواز، تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ جھوک ٹی وی جیڑھا کردار ادا کریندا پئے، ایندے بارے تساں کیا آکھسو، تہاکوں کیسا لگدا ہے؟ میں جی تہاکوں خراج تحسین پیش کرینا، میں تہاکوں سلام پیش کرینا کہ سرائیکی دا پہلا چینل ہے جتھاں سرائیکیاں دی آواز سنی ویندی ہے، سرائیکیاں دی آواز باہر پہنچائی ویندی ہے۔ اور ایں جھوک دے دفتر آ کے ایویں لگدا ہے کہ بس اے سرائیکی the head quarter ہے۔ ڈیکھو جی، ساڈی ثقافت، ساڈے جیڑھے رسم و رواج ہن، سارے ساکوں اتھاں نظر آندے ہن۔ اتھاں ساکوں پیار نظر آندا ہے، اتھاں ساکوں سرائیکی محبت نظر آندی ہے۔ بس اتھاں آ کے نا جیڑھی ساکوں روحانی خوشی ملی ہے، جیڑھی ساکوں تسکین ملی ہے، او میرے کول الفاظ کونی کہ میں او الفاظ ادا کر سکاں۔ بس اتھاں آ کے نا سارے دکھ درد ساڈے ختم تھی گئے۔ اساں جیڑھا 5-6 گھنٹہ دا سفر کر کے آئے ہیں نا، یقین منو، اتھاں آ کے جیویں بندہ فریش نہیں تھی ویندا، ایں جاہ تے آ کے اساں تازہ دم تھی گئے ہیں جی۔ آخر دے وچ حکومت بالا کوں اور ساڈے چینل جھوک ٹی وی ڈیکھن والے ناظرین کوں کیا پیغام ڈیسو؟ میں تاں سارے سرائیکی بھراواں کوں ایہو پیغام ڈیساں کہ ٹانک کول گھن کے ملتان، مظفر گڑھ، بہاولپور، سارے سرائیکی اساں ہک ہیں۔ اساڈا ہکو نقطہ نظر ہے کہ سرائیکی صوبہ بننا چاہیدا ہے۔ اساکوں کوئی ایویں صوبہ نہیں قبول جیڑھا سرائیکی اوندا وچ شامل نہ ہووے۔ جنوبی پنجاب کول کے مطلب ہے جی؟ اساں جنوبی پنجاب کوں یکسر مسترد کریندے ہیں۔ اساں سرائیکی صوبہ منگدے ہیں۔ اور میں سارے بھراواں کوں اپیل کریساں، جتھاں وی سرائیکی پئے، میں چونکہ تہاکوں پہلے ڈسیا جی، ساڈے ٹانک وچ مختلف قوماں راہندیاں ہن تے ساڈے ملک وچ مختلف قوماں راہندیاں ہن۔ ٹانک دی میں مسعوداں دی گال کریساں، ٹانک وچ ساڈی ہک قوم راہندی ہے مسعود، بہوں چھوٹی قوم ہے، لیکن انہاں چ اتنا اتفاق ہے، اتنا اتحاد ہے کہ او ہک بئے دا سہارا بندن، ہک بئے کوں پروموٹ کریندن، ہک بئے کوں سپورٹ کریندن۔ اج او مسعود پورے ملک وچ چھا گئے ہن۔ اساڈی سرائیکی قوم بہوں وڈی قوم ہے، دنیا دی کم و بیش 6000 زباناں وچ ہک سرائیکی زبان ہے، جیڑھی دنیا دی شیریں زبان ہے، میٹھی زبان ہے۔ لیکن ہک سر، پاکستان دی ایں ٹائم سب توں وڈی قوم ہے پئی، تقریباً 8 توں 9 کروڑ دی آبادی ہے سرائیکیاں دی پورے پاکستان۔ بے شک جی، بہوں وڈی قوم ہے، لیکن ہک شے دی کمی ہے جی، جیڑھا کہ اساکوں سارے بھراواں کوں چاہیدے کہ ساڈے وچ اتحاد و اتفاق کونی۔ اساں ہک بئے کوں سپورٹ ناسے کریندے، اساں ہک بئے کوں پروموٹ ناسے کریندے، اساں ہک بئے نال محبت ناسے کریندے۔ تے میں تاں ایہو ہی فقط اکھیساں سارے سرائیکیاں کوں کہ اگر ساکوں اپنی پہچان چاہیدی ہے، اگر ساکوں اپنی شناخت چاہیدی ہے، اگر ساکوں دنیا دی وچ ترقی چاہیدی ہے، دنیا دی انہاں قوماں دی صف وچ اگر ساکوں شامل تھیونا ہے، جیڑھا دنیا دی ترقی یافتہ قوم ہن یا پاکستان دی ترقی یافتہ قوم ہن، تاں ساکوں سارے اختلافات بھلا کے ساکوں اکٹھا تھیونا پوسی، ساکوں ہک تھیونا پوسی، ساکوں ہک زبان تھیونا پوسی۔ تاں انشاءاللہ او وقت دور نہیں، کیونکہ آون والا وقت ساڈا ہے۔ پاکستان وچ سارا قوماں کوں ہک حقوق مل گئے ہن، واحد ہک سرائیکی قوم ہے جیکوں حقوق نہیں ملے، جیکوں اپنی شناخت نہیں ملی۔ تاں میں سارے بھراواں کوں تہاڈے تھرو اے پیغام ڈیونا چاہساں کہ او بھراؤ، اج اکٹھے تھی ونجوں، او بھراؤ، اج ہک تھی ونجوں۔ اے نہ آکھوں کہ ٹانک دا سرائیکی اے، ڈی خان دا سرائیکی اے، ملتان دا سرائیکی اے، مظفر گڑھ دا سرائیکی اے، سارے ہک شے ہیں۔ ہک بئے نال محبت کروں، ہک بئے نال اتحاد کروں، ہک بئے دا سہارا بنوں، ہک بئے کوں سپورٹ کروں، تے انشاءاللہ اساں ٹانک پاکستان دی ہک وڈی قوت ہیں، تے انشاءاللہ ساڈا صوبہ وی بنسی، ساکوں شناخت وی ملسی تے ساڈے حقوق ساکوں ملسن۔ سوال تے میرا آخری ہے، لیکن تہاڈی گفتگو دے وچوں میکوں ہک چھوٹا جیہا موقع مل گیا کہ ایں ٹائم سرائیکی ہک واحد علاقہ ہے، ہک واحد خطہ ہے کہ جتھاں ساڈا جیہڑا سرائیکی وسیب the media ہے، او بالکل کمزور ہے۔ او پرنٹ میڈیا ہووے، الیکٹرانک میڈیا ہووے، کیونکہ میڈیا ہک واحد او ذریعہ ہوندا ہے قوماں دا، جیہڑا مطلب پوری دنیا تک تہاڈی آواز پہنچیندا ہے، حکومت بالا تک تہاڈی آواز پہنچیندا ہے، ایواناں تک تہاڈی آواز پہنچیندا ہے، انہاں ممالک تک تہاڈی آواز پہنچیندا ہے کہ جنہاں کوں پتہ لگدا ہے کہ یار، انہاں دے کوئی حقوق ہن۔ لیکن سرائیکی وسیب دے میڈیا دے بارے دے وچ تساں کیا آکھسو کہ ساڈا میڈیا جیویں کمزور ہے، ایندے واسطے ساکوں کیا کرنا چاہیدا ہے؟ ڈیکھو جی، میڈیا دے بغیر، اگر سرائیکی زبان دا اپنا میڈیا چینل نہ ہوسن، اگر اساں میڈیا کوں توجہ نہ ڈیسوں، تاں وت شاید کہ اساں او مقام ہی حاصل نہ کر سکوں، کیونکہ اج دا دور میڈیا دا دور ہے۔ اج اگر دنیا ہک جی ولیج بن گئی ہے، گلوبل ولیج بن گئی ہے، اج اگر ساکوں اپنا پیغام باہر دنیا تک پہنچاونا ہے، حکام بالا تک پہنچاونا ہے، حکومت وقت تک پہنچاونا ہے، تاں ساکوں ایں میڈیا تے خصوصی توجہ ڈیونی پوسی، میڈیا بھراواں دی حوصلہ افزائی کرنی پوسی، اور انہاں میڈیا دے دوستاں دا جیہڑا اپنا کردار ادا کریندے پن۔ میں تہاکوں ٹانک دے حوالے نال ڈساں کہ ٹانک وچ ماشاءاللہ میں جیویں تہاکوں عرض کیتے کہ سرائیکی زبردست ہک تحریک ہے، اتھاں ساڈے سرائیکی صحافی بھرا ہن، انہاں دے بے شمار قربانیاں ہن۔ میں کہیں کہیں دا ناں چاواں جی، اتھاں عطا اللہ بلوچ ہے، زبردست صحافت کریندا پئے، قومی جذبے نال سرشار ہے، رضوان بلوچ ہے، قاضی جمیل حسن ہے، سلیم دانش شوری ہے، بئے ایں بہوں، شاہد وینز ہے، بہوں سارے سرائیکی ہن جیہڑے سرائیکی دے واسطے ڈینہہ رات، جاوید ارائیں ہے، شیخ رحمت ہے، اے سارے سرائیکی صحافی ہن، سرائیکی شعراء ہن، سرائیکی میڈیا دے نال تعلق رکھن لوگ ہن، او زبردست ڈینہہ رات کم کریندے پئن۔ تے میں اتھوں دے سرائیکی بھراواں کوں اپیل کریساں کہ او آون، میدان تے آون، اور پوری قوم کوں وی اپیل کریساں کہ جیہڑے ساڈے سرائیکی دے چینلز ہن، جیہڑے ساڈے دوست ہن، انہاں دے نال اساں تعاون کروں، تاکہ او جیہڑا ڈینہہ رات ہک کیتی ودن، انہاں کوں وی تھوڑا جیہا انہاں دی حوصلہ افزائی تھیوے تے او اپنے کم وچ مزید محنت کرن جی۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، گالھ بات تھیندی پئی ہے سرائیکی اوں سرے دی، سرائیکی اوں پہلے بارڈر دی، جیکوں ٹانک آہدن۔ تے ناظرین، گالھ بات دا ایویں سلسلہ جاری و ساری رہسی۔ بڑی خوبصورت گالھ کریندے پئے ہن اور میں، باقی وی کافی سارے دوست ساڈے نال موجود ہن، انہاں نال وی گفتگو کریساں۔ لیکن میں تمام پروگرام ڈیکھن والے ناظرین کوں ہک گزارش کریساں کہ تساں اپنے اشتہارات، اپنی ایڈورٹائزمنٹ، جھوک ٹی وی تہاڈا اپنا چینل ہے، ایکوں تساں پروموٹ کرو، ساڈے تساں طاقت بنو، کیونکہ پرائیویٹ جیہڑے چینل ہوندے ہن، انہاں واسطے سب توں زیادہ ضروری ہوندے ہن اشتہارات، پبلسٹی۔ اور پبلسٹی دے نال تہاکوں وی فائدہ ملدا ہے اور چینلاں کوں وی فائدہ ملدا ہے۔ اور تساں اے تلے جیہڑا ساڈا پٹی تے نمبر چلدا پئے، ایندے تے تساں ساڈے نال رابطہ کر سکدے وے اپنے اشتہارات واسطے، اپنی ایڈورٹائزمنٹ واسطے، اور انشاءاللہ تعالیٰ بہت کم پیکج دے وچ اساں تہاکوں اشتہارات ڈیسوں۔ تے ناظرین، اگلے بھائی دے نال گفتگو شروع کرن توں پہلے میں ایہہ کجھ آکھساں کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ تے بڑی خوبصورت گل کریندے پئے ہن کہ آؤ سرائیکیو، آؤ میرے قوم دے بھراؤ، آؤ میرے وسیب زادیو، اساں ہک تھی ونجوں، اساں کٹھے تھی ونجوں۔ جیویں خواجہ صاحب نے آکھیا کہ ہک اے، ہک اے، ہک اے، ہک دی دم دم سک اے، جیہڑا ہک کوں ڈو کر جانے، او کافر مشرک اے۔ ساکوں چاہیدا ہے کہ اساں خواجہ صاحب دے پیروکار ہیسے، اساں بہاؤالدین زکریا سرکار دے پیروکار ہیسے، اساں شمس بادشاہ دے پیروکار ہیسے، اساں اولیاء کرام دے منن والے لوگ ہیسے، اساں اوصیاء کرام دے منن والے لوگ ہیسے، اساں صوفی ازم کوں منن والے لوگ ہیسے، اور انہاں صوفیاں دے پیغام کوں منوں اور ہک تھیوں اور اپنی قوم کوں، اپنے خطے دے پیغام کوں دور دراز تک پہنچاؤں۔ اور اوندے واسطے ساکوں چاہیدا ہے کہ جیہڑا ساڈا میڈیا، سوشل میڈیا ہے، الیکٹرانک میڈیا ہے، پرنٹ میڈیا ہے، اونکوں اساں پروموٹ کروں۔ تے گل بات کریندے سے۔ السلام علیکم جناب، تساں اپنا پیارا تے مٹھا جیہا ناں وی دسیسو، اور ماشاءاللہ آپ وی ٹانک توں تشریف گھن کے آئے۔ سب توں پہلے تے اساں تہاکوں شکریہ ادا کریندے سے تہاڈا، اور لکھ تھورائت تہاڈے کہ تساں جھوک دے سٹوڈیو چ موجود ہیوے۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرا نام ملک سکندر اعظم ہے۔ اساں وی سرائیکی اتحاد دے ملک رمضان شوری صاحب دے شانہ بشانہ، جیہڑا 2016 کول اساں اتحاد بنایا تے شانہ بشانہ ہے۔ اج نہیں تک انشاءاللہ ساڈی زندگی جیہڑی ہے تے انشاءاللہ ایں اتحاد دے نال ہوسی۔ تے سب توں پہلے تاں میں تہاڈا مشکور ہاں اساکوں بڑی خوشی تھئی ہے تہاڈے نال ملن دی، رضوان حیدر صاحب تساڈے نال اور زید صاحب نال ملن، ملاقات جیہڑی اساڈی تھئی ہے تے بڑی خوشی تھئی ہے۔ تے اور اتھاں تہاڈے دفتر وچ آ کے تے اساں جیہڑے ثقافتی جیہڑے اساں ڈٹھے تے اساکوں بڑی ہک خوشی محسوس تھئی ہے۔ تے یعنی اتھاں بہہ کے لگدا ہے کہ اساں پورے سرائیکستان دی سیر کریندے ودے ہیں۔ بالکل ایویں لگدا ہے جیویں اساں پورے سرائیکستان دا سیر کر کے تے بیٹھے۔ تے جیویں تساں ساکوں آکھیا چا جو بھئی اساں ٹانگ جیہڑا اکثر اساں سندے سے بھئی او اساڈا آخری ہے، لیکن جیویں اج تساں کول اساں سن گھدے جو نہیں، اساڈا سرا ہے۔ ہاں۔ تے ایں لفظ کوں اساں تہاڈے منہ چوں سن کے تے اساں کوں بڑے ہک اساڈے جذبے، اساڈے ولا، اساڈے تازہ تھئے کہ انشاءاللہ اساں جیویں سرا تساں آکھیا، انشاءاللہ اونویں ہی اساں اوندا سر اونویں برقرار رکھ کے انشاءاللہ اساں سرائیکستان صوبے دے نال اونویں اساں رہسوں انشاءاللہ۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، حالی ساڈے نال بئے وی ڈھیر سارے لوگ موجود ہن اور جیہڑی ہستی، جیہڑی شخصیت میرے نال موجود ہے، ایکوں تساں جھوک دے پلیٹ فارم توں اکثر ڈٹھا ہوسی اور یقیناً انہاں کوں میں بڑے پیار دے نال آہداں بابا سرائیکی۔ احمد نواز سومرو صاحب کہیں وی تعارف دے محتاج کائنی۔ اور ناظرین، اے او شخصیت ہے، اے او شخص ہے کہ جتھاں سرائیکی دی گالھ تھیوے، سرائیکی قوم دی گالھ تھیوے، سرائیکی خطے دی گالھ تھیوے، سرائیکی دھرتی دی گالھ تھیوے، یا سرائیکی دے حوالے دے نال کوئی وانجھ تھیوے، اتھاں کوئی نظر آوے نہ آوے، احمد نواز سومرو صاحب نظر آندے نیں۔ اور احمد نواز سومرو صاحب دیاں بڑیاں قربانیاں ناظرین، اساں انہاں دا جتنا وی شکریہ ادا کروں، اے واحد او فرد ہن کہ جیہڑے 24 آور، میں بلکہ اکثر سوچیناں کہ یار اے بزرگ شخصیت پتہ نہیں نیندر کیویں اپنی پوری کریندا ہوسی کہ 24 گھنٹے جاگن والا شخص ادھی ادھی رات کوں جاگدے ہوندے نیں اور ہمیشہ اپنے وسیب زادے لوگاں دی خیر منگدے نیں۔ تے السلام علیکم جناب، بہت شکریہ، بہت مہربانی، ڈھیر ڈینہاں بعد تساں جھوک دے پلیٹ فارم تے نظر آئے سائیں۔ وعلیکم السلام سائیں رضوان حسین قلندری صاحب، سائیں رمضان شوری صاحب اور ٹانگ توں آئے ہوئے سارے دوست، میں انہاں دا بڑا تھورائت ہاں اور میں تہاڈا بڑا تھورائت ہاں۔ اور تساں نواں سٹوڈیو بنائے، اوندا اج پہلا انٹرویو ہی، سارے جیہڑے سجن آئے ہن، اساں انہاں کوں اچھا، میرے واسطے خوشی دی گالھ ہے کہ پہلا انٹرویو بڑا برکت والا ہے۔ ہمیشہ اللہ تعالیٰ صدقہ محمد آل محمد دے تہاڈے اتے اپنی برکت دے سائے قائم رکھے۔ اور جو تساں سرائیکی قوم واسطے کریندے پیو، ماں دھرتی دا حق ادا کریندے پیو، اور میں سمجھیناں کہ رضوان حسین قلندری اپنے آپ کوں بکھا رکھ کے سرائیکی قوم دی آواز کوں چائی کھڑے۔ اور سارے لوگاں کوں چاہیدا ہے کہ جب تئیں اساں اپنے میڈیا کوں، اپنی تحریک کوں مضبوط اوں ویلے تئیں نہیں کر سکدے جے تئیں اساں اینکوں اپنا میڈیا سمجھ کے اینکوں پروموٹ نہ کریسوں۔ میں ہک چھوٹی جہی مثال ڈے دیواں کہ بندہ بازار ویندے تاں اوکوں ہک کھڈاونا چنگا لگدے، آہدے میں اپنے بال واسطے گھدی ونجاں۔ او 100 روپے دا کھڈاونا گھن آندے، اوکوں بال بڑا چنگا لگدے، او آن کے گھر جیہڑے ویلے بال کوں ڈیندے تے بال کوں تاں نہیں پتہ ہوندا ایں کھڈاونے دی اہمیت کیا ہے، او اوکوں جیہڑے ویلے تروڑیندے تاں بندہ اوکوں چار ٹرک مریندے۔ اتے میرا 100 دا نقصان کر ڈتے۔ اوں ویلے بال چنگا لگدے، جیہڑے ویلے 100 روپے دا نقصان تھیندے تاں ول اوکوں احساس تھیندے۔ جیہڑے ویلے اساں ایں ادارے تے کجھ خرچ کریسوں تاں ول ساکوں اے ادارہ اپنا نظر آسی۔ تاں ساکوں اے ساڈی آواز ہے، سرائیکی قوم دی آواز ہے اور جیہڑی پوری دنیا تائیں ویندی پئی ہے۔ اور ایندے واسطے میں جتنا وی آکھاں، تہاکوں خراج تحسین پیش کراں، او گھٹ ہے، لیکن سرائیکی قوم کوں کم سے کم جیہڑے ساڈے دکاندار ہن یا فیکٹریاں ہن، انہاں کوں چاہیدا ہے کہ جتھاں بنہاں کوں اشتہار ڈیندن، او ایں چینل تے وی اشتہار ڈیون، تاکہ انہاں دی پبلسٹی وی تھیوے تے اے ادارہ وی مضبوط تھیوے۔ میں سمجھیناں کہ ایں کسمپرسی دی حالت ہے جیہڑا تساں اے بنائے، اور میرے کوں بڑی خوشی تھئی۔ یقیناً سرائیکی قوم دا اتے فرض ہے، اساں اپنا فرض پورا کریسوں۔ تاں جب تئیں ساڈی آواز پوری دنیا تئیں نہ ویسی، ساڈی گالھ کوں جب تئیں لوکاں تئیں نہ ویسی، جب تئیں عام آدمی تئیں گالھ نہ ویسی، اور ساڈے جتنے دوست ہن، او جھوک ٹی وی کوں ڈیکھن، ایکوں نال او لائک they نال نال کیا آہدے ہوندے ہو سئیں؟ سبسکرائب کرن، ٹلی، ٹلی۔ او ٹلی کوں ضرور کھڑکاون، تاکہ ایندی جیہڑی او ٹلی کھڑکن دی تعداد ہے، او ہزاراں چ نہیں ہونی چاہیدی، لکھاں چ ہونی چاہیدی، کیونکہ جیہڑے ویلے اساں آہدے ہیں 8 کروڑ سرائیکی قوم ہے، تے کم سے کم 8 لکھ دفعہ تاں ٹلی کھڑکاون۔ ہاں، ہاں۔ جیہڑے ڈینہہ 8 لکھ ٹلی کھڑک گئی تے صوبہ بن ویسی۔ انشاءاللہ۔ تاں میں ٹانک تے ڈیرہ اسماعیل خان جیہڑے ویلے ویناں، تاں یقیناً میکوں ایویں پتہ لگدے جیویں میرا اپنا گھر ہے۔ اور اتھوں دی جیہڑی محبت ہے، اتھوں دے جیہڑے لوک ہن، اتھوں دی جیہڑی مٹھاس ہے، اور اتھوں دا میں سمجھیناں کہ میں جیہڑے ویلے اتھاں گیا ودا ہاں، میں جیویں کوئی باغ وچ بلبل ودی ہوندی نا خوش، میں ایویں خوش ودا ہونداں۔ اور سئیں رمضان شوری صاحب ہونی نے مطلب الیکشن لڑے، سرائیکی اتحاد بنا کے اور 14,500 ووٹ گھدے نے۔ اور دیرہ اسماعیل خان ٹانک، اساں آہدے دیرہ تے پھلاں دا سہرا۔ ساڈا چہرہ ہے، ساڈا منہ ہے دیرہ۔ جیویں تساں سرے دی گل کیتی ہے نا، ایہہ منہ سرے توں شروع اتھوں تھیندے۔ بالکل۔ تاں جیہڑے صوبے دے وچ، سرائیکستان صوبے، جیہڑے صوبے دے وچ ٹانک تے دیرہ اسماعیل خان کوئی نہ ہوسی، میں اوں صوبے چ کوئی نہ رہساں۔ اوں ویلے تائیں کوئی نہ رہساں جے تائیں ٹانک تے دیرہ اسماعیل خان اوندے شامل نہیں تھیندا۔ ٹانک دیرہ اسماعیل خان ساڈے نال ظلم کیتے انگریزاں نے، لارڈ کرزن نے۔ 9 نومبر 1901 وچ جیہڑے لے ملتان توں بنوں، لفظ بنو ہئی، بنوں نہیں، بنو، او بنو، ٹانک تے دیرہ اسماعیل خان جیہڑے لے ملتان توں کٹے نے، اوں لے دیرے دے لوکاں نے بڑی قربانیاں دتیاں، جیلاں چ گئے، گولیاں کھادے نے، احتجاج کیتے نے، لیکن ساڈے اتے جیہڑا جبر ہے، جیویں پنجاب دا جبر ہے، ایویں ہی خیبر پختونخوا دا سرائیکیاں تے جبر ہے۔ اپنی دھرتی تے اساں اپنے وطن تے بے وطن ہیں، اپنی دھرتی رہ کے بے شناختے ہیں، اپنی دھرتی تے رہ کے حق توں محروم ہیں، اپنی دھرتی تے رہ کے مہاجر بنے ودے ہیں۔ تاں ساکوں اپنے وطن، اپنی دھرتی دے دفاع دی خاطر، ماں دھرتی دی خاطر، کہ میں تیری ماں میں دھرتی ہاں، توں میرے ہاں تے ٹردا ہیں۔ واہ واہ۔ میں تیری ماں میں دھرتی ہاں، توں میرے ہاں تے ٹردا ہیں۔ میں سینے اپنے توں جو کپاہ کنک جمیندی ہاں، او تیری ہے، میں تیری ہاں، توں میڈا ہیں، مگر بن تاں تیں سوچے، غیر دا میرے مقدس ہاں تے قبضہ ہے۔ ایہہ ماں دے ہاں توں قبضہ چھڑواونے اور صوبہ سرائیکستان بناونے۔ اور میں بھل دوستاں کوں اپیل کریساں کہ جھوک چینل تہاڈا اپنا ہے۔ اگر سرائیکی قوم دے سچے پتر ہیوے تے اپنے ایں ادارے کوں مضبوط کرو، ایکوں ترقی دیو، اپنی آواز کوں مضبوط کرو۔ اور جیہڑے قوماں غافل تھی ویندن اور جیہڑے قوماں کجھ نہیں کریندے، اللہ تبارک و تعالیٰ نے وی آکھے، میں اوں قوم دی حالت نہیں بدلیندا جے تئیں اوکوں اپنی حالت بدلن دا خیال نہ آوے۔ جیہڑے لے اللہ تعالیٰ نے فرما ڈتے، تاں ول ساڈے اتے فرض تھی ویندے کہ اساں اپنی حالت وی بدلوں، اپنی آواز کوں وی مضبوط کروں، اپنے اداریاں کوں۔ ساڈے ادارے ہن کیہڑے؟ ساڈا ادارہ ایں وقت اگر کوئی چینل دے حوالے نال کھڑے تے جھوک کھڑے، پرنٹ میڈیا وی انہاں دا ہے۔ غیراں دے گھر اساں، میکوں ہک واقعہ یاد آ ویندے کہ جیہڑے لے برطانیہ دا قبضہ ہئی، تاں ہک انگریز جرنیل نے ہندوستان دے سپاہی کوں آکھیا کہ ونج کے بلیڈ گھن آ۔ او جیہڑے لے بلیڈ گھن آیا، او بلیڈ گھن آیا جرمنی دا۔ اوہنے نے آکھیا، میں تیکوں آکھے توں برطانیہ the blade گھن آ تے توں جرمنی دا گھن آیا۔ اوہنے نے آکھیا، جناب، ایہہ جرمنی the blade چنگا وی ہے، قیمت وی گھٹ ہے۔ اوہنے نے آکھیا، چنگا وی ہے، قیمت وی گھٹ ہے، ایکوں میں گھنساں، پیسے جرمنی وچ ویسن، واپس کر آ، برطانیہ دا گھن آ، تاکہ میرے ملک دا پیسہ میرے ملک وچ ونجے۔ تاں ساکوں وی چاہیدا ہے کہ اساں اپنی دھرتی دی ہک ہک شے دا احساس رکھوں اور انہاں دا احساس کر رکھوں جیہڑے تہاڈی دھرتی دی، تہاڈی شناخت دی، تہاڈے صوبے دی، تہاڈی آون والے نسلاں دی گال کریندے کھڑے ہن۔ ایہہ عظیم لوگ ہن جتنے ٹانک چوں آئے ودے ہن۔ میں انہاں کوں لکھ سلوٹ کرینا اور ایہہ ساڈے ہن اور جھوک چینل ساڈا ہے اور ایں جھوک کوں اللہ آباد رکھیسی اور حالات واقعات جیہڑے وی ہوندن تساں اوکوں فیس کریندے پئے ہو اور حق پیروکار حسین ہے اور حق دی آواز دا رکنا نہیں، بھاویں ساکوں ٹنگ ڈیون۔ تے ایں شعر نال میں اجازت وی گھنساں کہ جاگ سرائیکی جاگ ذرا ہن، حق ہن اپنے لاہنے۔ سر دھرتی دی ویلے جانی، ہتھکڑیاں ہن گاہنے۔ اپنا صوبہ آپ بنا توں، پٹ پشوری تھانے، پٹ لاہوری تھانے، پٹ پنجابی تھانے۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساڈے نال بابائے سرائیکی احمد نواز سومرو صاحب بڑی خوبصورت گفتگو کریندے پئے ہن۔ تے یقیناً انہاں دی گفتگو سنن توں بعد میرا دل وی بڑا عجیب تھی گیا ہے۔ ناظرین، جیہڑیاں قوماں اپنی ثقافت، اپنے کلچر، اپنی ماں بولی کوں بھل ویندیاں، انہاں قوماں دا نام و نشان مٹ ویندا ہے۔ اور باقی میں ایہہ گال کریندا ونجاں کہ میں اکثر اپنے پروگراماں دے وچ ڈو گالیں ضروری کرینا ہونا۔ ہک تاں میں اپنی زندگی دا ہر پروگرام آخری سمجھ کے کرینا، اور دوجا میں اپنے تمام وسیب زادیاں کوں ہک گزارش کریساں کہ میں مر ونجاں لیکن جھوک نہ مرے۔ اینکوں زندہ تساں رکھنا ہے۔ ایہہ تہاڈا، ایہہ پوری سرائیکی قوم the channel ہے، ایہہ سرائیکی خطے the channel ہے، اور ایہہ صرف سرائیکیاں دا نہیں، ساڈے ایں وسیب دے وچ وسن والے جیہڑے ساڈے وسیب زادے ہن، جیہڑے فخر محسوس کریندے ہن کہ اساں سرائیکی وسیب وچ رہن والے لوگ ہیسے، او بے شک پنجابی بولن والے ہوون، او بے شک اردو بولن والے ہوون، بے شک پشتو بولن والے ہوون، بلوچی بولن والے ہوون، لیکن جنہاں کوں فخر ہے کہ اساں سرائیکی وسیب زادے ہیسے، ایہہ تمام وسیب زادیاں the channel ہے۔ تے ساڈے نال بئے وی دوست موجود ہن، انہاں کول وی ہک ہک کمنٹس گھنسوں کہ تساں جھوک ٹی وی دے اسٹوڈیو چ بیٹھے ہوئے، تہاکوں کیسا لگدا پیا۔ تے ناظرین، اپنی ماں بولی کوں اور ماں دھرتی دے نال پیار کرو، یقیناً ایہہ ساڈے واسطے لازم ہے۔ جیہڑا میں او شعر پڑھدا ہاں نا، او شعر توں بعد یقیناً گالھیں مک ویندیاں کہ جیہڑے شخص دے اتے اپنی ماں دا قرض ہے کھیر دا، تے او ادا کرنا ہے اساں ایں شکل دے وچ کہ اساں اپنے وسیب نال پیار کرنا ہے، وسیب زادیاں نال پیار کرنا ہے، اپنی دھرتی نال پیار کرنا ہے اور اپنی دھرتی دے وچ وسن والے انہاں تمام لوگاں نال پیار کرنا ہے۔ ناظرین، جیہڑے لوگ اتھاں ساڈے سرائیکی وسیب دے سارے جتنے وی قوم پرست ہن، سچے قوم پرستاں کوں میرا سلام، سچے وسیب زادیاں کوں میرا سلام، انہاں تمام لوگاں کوں میرا سلام۔ اور بالخصوص اج میرے کوں بڑی خوشی تھئی ہے کہ پہلی دفعہ میرے اسٹوڈیو دے وچ ٹانک توں، ساڈے سرائیکی وسیب دے سرے توں، بلکہ ساڈے سر دا تاج ہن، جیہڑے ٹانک تے وسن والے لوگ ہن، کیونکہ سرا جیہڑا ہوندا ہے، او تاج ہوندا ہے، او سر دی پگ ہوندا ہے۔ اور ایہہ ساڈی پگ دے وارث اگر اساں آکھوں تے ول وی گھٹ نہ ہوسی۔ اور انہاں دیاں بڑیاں ساریاں قربانیاں ہن سرائیکی اکھواون واسطے، سرائیکی بنن واسطے، سرائیکی سڈواون واسطے۔ اور یقیناً او ڈینہہ دور کائنی کہ جیہڑی دیہاڑ ساڈا صوبہ سرائیکستان نہ بنسی۔ اور ساڈے نال بئے جیہڑے دوست موجود ہن، انہاں نال وی گل کرینے اور انہاں کول جاندے ہیں کہ انہاں کوں جھوک ٹی وی دا اسٹوڈیو کیسا لگدا پیا۔ جی جناب، ڈسیسو کہ ایں ٹائم تساں جھوک ٹی وی دے اسٹوڈیو وچ موجود ہوئے اور تہاکوں کیسا لگدا پیا؟ بہت مزہ ڈیندا پیا ہے جھوک سرائیکی دا۔ سرائیکی دے بہوں جی ہیں۔ سرائیکی the channel بہت مزہ ڈیندا پیا ساکوں۔ اساں آپ سرائیکی ہیں۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی سائیں، تساں کیا آکھسو، ایں ٹائم تساں جھوک ٹی وی دے لائیو اسٹوڈیو وچ موجود ہوئے ملتان دے وچ، اور تہاکوں کیسا لگا اتھاں؟ جتھاں آ کے نا ساڈا دل خوش تھی گیا ہے۔ تے اساں ملتان ہی آئے تے ساکوں ڈیویں تہاکوں نال ملاقات تھئی، اساں بہت خوش تھئے۔ جی ناظرین، ساڈے سوہنے تے مٹھے بھرا بڑی پیاری جی گفتگو کریندے پئے ہن۔ اور آخر دے وچ میں اکثر ہک شعر پڑھدا ہوناں کہ انسان او سب توں اچھا ہوندا ہے جیہڑا کہیں غریب دا درد رکھے۔ انسان او سب توں اچھا ہوندا ہے جیہڑا کہیں مسکین دا درد رکھے۔ انسان او سب توں اچھا ہوندا ہے جیہڑا سب نال پیار کرے۔ تے ناظرین، دوجیاں دا خیال رکھو اور اپنے ارد گرد دیکھو، اگر کوئی بھکھا ہے تے اونکوں روٹی پیش کرو، اگر کہیں دے تن تے کپڑا کائنی تے اونکوں کپڑا دیو۔ ناظرین، سب توں وڈی عبادت ہے مخلوق خدا دے نال پیار کرنا۔ اور جیہڑے لوگ دوجیاں نال پیار کریندے ہن، دوجیاں دا خیال رکھدے ہن، او اللہ رب العزت نال تجارت کریندے ہن۔ اور آؤ، اج اساں عہد کریندے سے تمام دوست کہ اساں اگر تجارت کرنی ہے تے سوہنے رب دے نال کرنی ہے۔ اساں یتیماں دا خیال رکھنا ہے، اساں غریباں دا خیال رکھنا ہے، اساں مسکیناں دا خیال رکھنا ہے۔ اور تہاکوں پتہ ہے کہ عنقریب ماہ رمضان شروع تھیون والا ہے، شاید ساڈی زندگی دا ایہہ آخری ماہ رمضان ہووے۔ آؤ، اساں ایندے چ رل کے اللہ رب العزت دے نال تجارت کروں، اللہ رب العزت دے نال اساں مطلب او کاروبار کروں جیندے وچ کوئی خسارہ کائنی۔ تے میاں صاحب نے بڑا خوبصورت ہک شعر لکھا ہے کہ دنیا اتے رکھ فقیرا، دنیا اتے رکھ فقیرا ایسا بہن کھلون، توں آویں تے ہسن سارے، ٹر جاویں تے رون۔ ناظرین، اپنی زندگی کوں بناؤ ایں طریقے دا کہ تساں نہ ہووو تے تہاڈی کمی محسوس ہووے، اور تساں ہووو تے لوگوں کوں خوشی محسوس ہووے۔ ایہہ نہ ہووے کہ تساں آؤ تے لوگ سمجھن کہ بوجھ آ گئی ہے۔ اپنی زندگی دے وچ کجھ ایسا کر ونجو کہ جیہڑا مر ونجن توں بعد لوگ یاد رکھن۔ اور ہن اپنے میزبان، اپنے نوکر، اپنے خادم رضوان حسین کوں ڈیسو اجازت۔ ڈیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز، اور ایویں تہاڈے واسطے خوبصورت پروگرام گھن کے حاضر تھیندے رہسوں۔ اور اج دے پروگرام دے بارے تساں اپنے کمنٹس ضرور لکھسو کہ تہاکوں پروگرام کیسا لگا ہے۔ اور ساڈے اے ٹانک توں آئے ہوئے مہماناں کوں ہک دفعہ ول میں انہاں دا شکریہ ادا کریساں، انہاں دا میں تھورائت ہاں، انہاں دی محبتاں دا بے حد شکریہ کہ انہاں اپنے قیمتی وقت وچ ساکوں ٹائم دتا۔ اللہ حافظ، اللہ نگہبان، پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد۔